در حال درخشندگی است. بعد از مدت‌ها کامرانشاه استوپیریان نتوانسته که از سال 2020 دور دوم رقابت‌ها را پشت سر کند یا به مرحله بعدی برود. اکنون امید بر آن می‌بندیم که در دور دوم هم موفق می‌شود و راه رقابت را در دور سوم ادامه خواهد داد. از لحظه‌های اول حرکت سریع کامرانشاه به نظر می‌آید که اجرای اصول را خوب می‌کند، ولی حریف هم ضد حمله دارد و کامرانشاه از مربع بیرون می‌شود. داور چی می‌گوید؟ لوسیون یک شیدو به کامرانشاه. نتیجه رقابت گذشته در لحظه‌های اول تکرار می‌شود. اول کامرانشاه شیدو گرفته بود، ولی در فرصت‌های بعدی حرکت تاکتیکیش خوبتر بود، خود را بیشتر وانمود می‌کرد. سیدوریاک الکساندر، ورزشگر 21 ساله بلاروس، یکی از ورزشگران نوکار و نوتجربه است. همگی مرتبه دوم هست که اشتراک میکند در گرند اسلم ها. بار اول در تاشکند اشتراک کرده بود. اولین اشتراکش در تاشکند به نتیجه بود. ولی کامرانشاه استوپیریان در گرند اسلم ها اشتراک خیلی زیاد دارد. اصول اوچیماته معمولی در حال انجام بود، ولی همون هلهلکان کردن چندان موفقیت آمیز نبود. یعنی برداشته پای خود را برداشته و ماندن در زمین. همون دست حریف را کشیدن که خود کامرانشاه خوبتر میداند از ما. به سمت پیش موقع بسیار خوبه بود. بار دیگر نیز گرفتن گریبان و باز حریف را یک نیم دور چرخش دادن در گرد خود. این با آن گواهی می‌دهد که کامرانشاه در برابر حریف پیش صف می شود. یعنی از لحاظ حرکات و شیدو میگیرد الکساندر. اجرای اصول باز هم همان اوچیماته معمولی یا هلوک داخلی یا همان هلوک تاجیکانه. اجرای فنی پرتابی را کامرانشاه خوبتر میکند. حریف از پای در میافتد. شاید فلشتک بود افتیدن او. بله، فلشتک دومین کارد زرد جزا یا شیدو با سیدوریک الکساندر. کامرانشاه پیش صف می شود برای رسیدن به دور سوم. همین ترتیب مسافه نزدیک می شود. یک اصول ضربه آیی. خوشبختانه کامرانشاه هم راه گریز از اصول حریف را خوب پیخست کرد. از پای اگرچه در افتید، ولی اداره کردن خود یا همان راه افتیش بسیار موفقیت آمیز را به پایان برد. اکنون برای گرفتن مبارزه میبرند هر دو ورزشگر، ولی موفق نمیشوند. اکنون چنگ کامرانشاه مسافه نزدیک میشود. کامرانشاه و ضد حمله تا آخر نتوانست. این بار اکنون به سمت چپ حریف اجرای فن میکند. داور اجازه رقابت میدهد. بار دیگر نیز کامرانشاه اجرای اصول میکند. دستی حریف خوب کنترل نشد، وگرنه کامرانشاه کار را 1 دقیقه تا انجام وقت اساسی باقی ماندن میتوانست حل کند. بار دیگر نیز موقع جویا شدن یا گرفتن از گریبان حریف کامرانشاه میتواند اکنون به سمت چپ اجرای اصول کند، ولی سمت دوست داشته او طرف راست اجرای فنون گریز از حمله و ضد حمله. ببینید به چه شکل کامرانشاه عمل نشان میدهد در بخش کار در زمین. خفه کردن نیز ممتاز بود. در کار خود ماهر بود کامرانشاه، ولی حریف هم راه گریزی به مورد جست، وگرنه در شیم وزن نیز کامرانشاه خوب تجربه کرده است. این عمل اضافی بدون نتیجه از سوی الکساندر سیدوریک.
довар чӣ қазоват мекунад? рақобат идома меёбад. сониyaҳои поёнии вақти асосӣ. комроншоҳ мубориза барои гирифтани мувофиқ дар ҳоли зидди ҳамла ва боз ба самти дигар. вале ин усул хавфнок аст ҳамоно барои комроншоҳ ва зидди ҳамла. ҳамин тартиб комроншоҳ ипон мегирад. 5 сония то анҷоми вақти асосӣ боқӣ мондан. комроншоҳ тавонист як зидди ҳамлаи бисёр ба мавриде дошта бошад ва ба даври сеюм роҳ хат мегирад. акнун ин боз як авҷ гирифтани комроншоҳ дар рақобатҳои сатҳи байналмилалӣ аст. дӯстони азиз, ҳамон тавр ки ёдовар шудам, фақат дар соли 2019 дар сингдао буд ки комроншоҳ то марҳилаи рақобат барои медали биринҷӣ роҳ хат гирифта буд. баъд аз он дар соли 2020 натавониста буд ки марҳилаи дуюми рақобатҳоро убур кунад ва хушбахтона ин бор тавонист. анталия ҷое ки комроншоҳ аз ҳамин сарзамин хотироти нек дорад, чунки дар гран-при анталия соли 2018 медали тилло ба даст оварда буд. ин варзишгари исроилӣ Ли Кочман ки